ريد بول ب4. اكشن يا شباب. اول منافسه صارت من غير music، عيشوا اللحظة واستمتعوا في اللفات الاربع الاولى. بعد ما يخلصون 4 لفات يسلمون المفتاح لصديقه في الفريق في ال jet ski. هذا قسم البوتات. شوف كلب كلب. يلا أقدر ألبس لسانك؟ لا. يا يلا غزل روح GC. يلا يلا روحوا. يلا علاوة تروح تمسكه؟ أنا وياك أروح. يلا يلا امشي، ما يخاف علاوي يخاف. اعطيك دينار. يلا يلا امسكه، ما يسوي شيء. روح تعال مني. يلا روح تعال شوف البنية. يلا سوي نفسها، حط ايدك على راسه. ما شوف ما يسوي شيء. يلا سوي نفسها. ايوه شاطر. بس ما يصير خايف يعضني. يلا يعقوب تشجع يبي يمسك الكلب. يلا روح. يلا يا خواف. يلا روح. ما يبي يمشي هو. يلا روح. يلا. تعال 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 يا حيوان. يلا حط ايدك. شوف شوف ما يسوي شيء. يلا. امسك امسك لا يعضنا الحين. يلا. يلا. شوف. الحين خايف. تعال. يلا خلص. تعال. يلا ما راح يسوي شيء. يلا. هيا بنجرب test drive حق نيسان. لوحات دبي. يلا دش داخل. ايوه تروح ويانا ولا؟ لا لا يلا ما عليك. شلونك؟ تمام. نطلع بنطلع الخليج. كلا سيدك سيدك. ال Q50 2016 كان بيجي 3.0 328 horse power. عن الجديد هلا هي ال Red Sport 6 3.0 400 horse power. بتاخذ ال U-turn. شوف ثبات السيارة كيف بيكون، دوس شوي. جرب ال brake. خلصت ال test drive حق ال Q، طبعا جاي من دبي full option. الحين ما نزلت الكويت.